هذا سيدنا خريص، الربع هذول قضاياهم كلها فقع. وش قضيتك؟ من كل فقع فقع فقع. بسم الله. انا اسمعك ما بقى الا انا. فقع. واقف يا راعي بيتنا، واقف واقف واقف. موقف لك يا رجال. على بني انا ما اشوفه، فهمت؟ والله يراعي الجيب ما شاء الله. راح الباص، راح الباص. والله الحقه. راح هناك عندنا بس. هني خربها. لا لا خربت. لا مو صايد، لا يا رجال مو صايد. يا ساتر. هذا الباص الحكم ركبه. هذا عسكري. مجلبو. ما يلحق. يا ولد وش سوى له؟ ظاهر مرة غبر عليهم. يا ولد وين يترك الباص يلحقه؟ قوية ما سوى الباص. ايه شلون يعني عنده شغل، عنده اوامر. هذا الظاهر مرة طاير. هذا الباص. خلاص هذا ما يلحق دز والله.